Monsieur, lundi, on a commencé par la liaison covalente. On a défini la liaison covalente. Qu'est-ce qu'on a dit pour la liaison covalente? Alors, on a dit pour la liaison covalente, c'est-à-dire, c'est lorsqu'on a deux atomes identiques ou différents, qu'on a une mise en commun d'un, deux ou trois doublés électroniques. فإذا استاذ la liaison covalente, on a dit il faut qu'on a atome d'hydrogène مش شرط بكل الموليكول بس au moins كيف بعرف انه covalent بس تلاقي اتوم d'hydrogène مع groupe 4 5 6 7 او حيلا deux atomes او plus en plus يكونوا appartient à هودي الجروب بنقول نحن انه في liaison covalente بيناتهم. استاذ بس ما في انا اعتمد انه اقول لانه جروب 4 وجروب مثلا 7 يعني ليزون كوفالنت، لا، هودي سي سون دي كلي بور فو، يعني هيدي بتحطوها براسكم انتم ما بنكتبها على الورقه. فاذا ليزون كوفالنت هو عباره عن ليزون entre deux atomes ممكن يكونوا ايدونتيك او ديفيرون، وبين هودي الدوز اتوم ممكن يكون عندنا كومان un doublé électronique, deux doublés ou trois doublés électroniques. On va voir chaque type à part. Le doublé électronique يعني عندي deux électrons. كل doublé هي عبارة عن deux électrons. أعطينا exemple استاذ CL2. هاكتبها هون إن CL2 يا استاذ إذا أنا عندي موليكول اسمها CL2 كيف عاملة ليزون؟ أول شيء الCl عندها symbole de Lewis comme ça. فإذا السمبول الكلور من خلال السمبول de Lewis a 7 électrons de valence يعني appartient au groupe 7. فإذا لما عندي أنا deux atomes واثنيناتهم appartient على الجروب 7 أول نقطة بحط ببالي إنه هيدا ليزون كوفالنت منه ليزون إيونيك. ليه؟ لأنه بالليزون إيونيك نحن قلنا يكون عندي أتوم من الجروب 1 2 3 مع أتوم من الجروب 5 6 7. Ce n'est pas le cas. فإذا هيدا c'est une liaison covalente. اثنين، حافترض يا أستاذ إنه تشياما ما انتبهت إنه جروب 7 اثنيناتهم. Bonjour. بونجور. وقالت دي إنه c'est une liaison ionique. طيب أستاذ مش بالليزون ايونيك بيكون في عندي ترانسفير دالكترون؟ يعني اذا هيدي الالكترون عملت الترانسفير وراحت لعند دوزيام سي ال شو حيصير في عندي؟ حتصير هيدي السي ال عندها 6 وتاني سي ال صار في عندها 8. مزبوط؟ فاذا استاذ هيدي السي ال صارت ستابل صار عندها 8 الكترون دو فالونس بس هيدي السي ال منا ساتوري. Alors, ce n'est pas le cas. يعني حتى استاذ عم بعلمكم اذا تلميذ ما انتبه واعطى ريبونس غلط انه مثلا هو ليزون كوفالنت وقال لا هو ليزون ايونيك كيف يرجع ينتبه انه خطا جوابه. فاذا شو يعني ليزون كوفالنت؟ يعني هودي الدوز الكترون بيعملوا كومان بين بعضهم استاذ، فصاروا هودي الدوز الكترون بحسبهم لاول سي ال وميم شوز هودي الدوز الكترون بحسبهم لتاني سي ال، عشان هيك اسمها ميتر اون كومان. يعني هودي الدوز الكترون صاروا مشتركين للاثنين اتوم دو كلور. ماشي الحال؟ Oui. صافا. فاذا استاذ هيدا اول اكزامبل اعطيناه pour bien comprendre c'est quoi une liaison covalente. Alors pour la liaison covalente, peut-être la liaison covalente simple, peut-être double, peut-être triple. On va commencer à parler de la liaison covalente simple. Alors, c'est quoi une liaison covalente simple? On a dit, on a expliqué ça la dernière fois. Cette liaison résulte d'une mise en commun entre deux atomes identiques ou différents d'un seul doublé électronique. Par exemple, une liaison covalente simple بكون بين deux atomes
mettre en commun بس un seul doublet électronique pour réaliser sa stabilisation octet ou duet de manière que chaque électron vient de chaque atome. Yani, c'est-à-dire quoi? Regardez. Dans l'exemple 1, la molécule de dihydrogène H2. لا نعرف استاذ بال H2 شو التيب للليزون اول شيء اذا كوفالنت او ايونيك. نحن قلنا انه بالايونيك هن الجروب 1 2 3 صف الهيدروجين. يعني بالنسبه لكم استاذ ككلاس 9 ما حناخذ الهيدروجين انه عم بيعمل ليزون ايونيك. نحن حناخذ الهيدروجين بس بيعمل ليزون كوفالنت. Ça va? Oui. Bon, ça va. On continue. Mais بعد ما on a écrit la configuration électronique de l'hydrogène, c'est H1, donc c'est K1. طيب مش هن deux شو يعني H2؟ هيدي الدو عندك يعني deux atomes de H، يعني عندي اثنين اتوم هيدروجين. اذا هيدي منا اتوم، هيدي صار اسمها موليكول. بما انه ليزون كوفالنت، الكومبوزي اللي بيتشكل عندي من خلال الليزون كوفالنت نحن بنسميه موليكول. طيب chaque atome d'hydrogène possède un électron de valence. On fait l'explication. Pour assurer son duet, pourquoi duet? لأنه الconfiguration c'est K1. لا يصير saturé حيصير K2. والK2 يعني obéit à la règle de Dewey. Chaque atome d'hydrogène a besoin d'un autre électron pour devenir stable. هيدي الH هي عين هي K1 مالنا saturé مالنا stable، فإذا besoin d'un électron. قلنا بالليزون كوفالنت يا أستاذ on utilise à besoin. ما بنستعمل perdre ou gagne، نستعمل à besoin d'un autre électron pour devenir stable. خلينا نشوف بالرسمة تحت. هودي deux atomes d'hydrogène شو عملوا أستاذ؟ ils s'approchent والدوز électrons célibataires قربوا من بعضهم، شكلوا عندنا شيء اسمه دوبلي إلكترونيك en commun. هودي الدوز إلكترون، ما هو كل اش besoin d'un électron. شو بيعملوا أستاذ؟ هيدا بده إلكترون وهيدا بده إلكترون. شو قالوا لبعضهم؟ هات لنحط هودي الدوز إلكترون أنا وياك اللي عندنا إياهم en commun، بصير بعدهم لإلك اثنين ولإلي اثنين. يعني هيدي الدوز إلكترون صاروا بحسبهم لهيدي الأش ولهيدي الأش، فإذا تشكل عنا ليزون كوفالنت. هيدا الليزون كوفالنت ليش هو ليزون كوفالنت سامبل؟ لأنه بين الأش والأش كم إلكترون عندي أون كومان؟ دو. deux électrons. يعني عندي une seule liaison بسميه liaison covalente simple تتشكل عندنا الموليكول de dihydrogène. Alors, pour cela, les deux atomes d'hydrogène mettent en commun un doublet électronique, il y a deux électrons, en formant la molécule H2 par une liaison covalente simple. Question. أستاذ نحن نكتب هيدا اللي بالنواق تحت بالTF أو TS صح؟ Non, نحن هلا بعدين حنشوف شو بنطلب مني، بس هيدي استاذ لحتى bien comprendre comment la formation de la liaison a eu lieu. يعني on commence par l'atome pour arriver à la molécule. طب أستاذ إذا سألتنا إذا liaison covalente أو بنقلك إنه c'est une liaison covalente car les deux atomes d'hydrogène mettent en commun un doublet Très bien. électronique. بالليزون ايونيك اذا اعطاني رسمي استاذ بيعطيني انه فيها ترانسفير دالكترون، فاذا بقول له لانه في ترانسفير، هون ما عندي ترانسفير، هون في عندنا متر اون كومون. Oui. Oui ou non? Oui. D'accord. يلا. Autre question. كلنا استاذ كتبنا الاكسبليكاسيون للهيدروجين للمولكول Oui. de l'hydrogène. Oui. طيب. Oui. Alors on continue
Maintenant, chacun de vous met devant lui une feuille. Et monsieur, la question c'est expliquer la formation de la liaison dans la molécule H2O. معطيكم donné le H numéro atomique اللي est là 1 والأكسجين النيميرو atomique اللي est là 8. يلا أستاذ. C'est à vous d'essayer d'expliquer la formation de la liaison dans la molécule de H2O. C'est une seule molécule. Hein? Yalla. Vous avez 5 minutes pour répondre à cette question. أستاذ كيف يعني بنعمل الهيدروجين لحاله والأكسجين لحاله؟ استاذ انا اعطيتك هيدي مولكيول واحده، جيت قلت لك هيدي المولكيول H2O. Expliquez la formation de la liaison dans cette molécule. Essayez de faire. يلا. بدي اشوف استاذ كل حدا فيكم شو ممكن يطلع معه وقد ايه فهم من الليزون اللي شرحناه. يلا. Ou comment peut-on savoir si cette molécule ou la liaison c'est une liaison ionique ou covalente, ou si c'est une liaison ionique, comment il faut expliquer, ou si c'est une liaison covalente, comment il faut expliquer. يلا. استاذ رح اطلب انا افتح الكاميرا عند كذا تلميذ لشوف شو عم بيشتغل. ما بعرف حل. نعم؟ ما بعرف حل. ما عم تعرفي تحلي؟ استاذ ولا انا مش عم بفهم منيح.
Monsieur, qu'est-ce que j'ai dit? Comment il faut commencer toujours? Et si vous بعرف avez أكيد écouté moi, نعمل et, أطم et comment il faut الناتر réfléchir, ونلاقي comment il faut travailler, vous devrez bien commencer. Et au moins, vous devrez commencer à écrire quelque chose. طيب. Qui a une réponse? أستاذ أنا عفيف بحاول. مين؟ عملت بس ما إذا صح مين اللي قال بدي احاول؟ علي علي رشيد. آه. فإذا عندي علي رشيد ومين كمان أستاذ؟ بتول وبتول. طبعا سي تري بيان، عندي دو زيليف. منيح. والباقيين؟ أستاذ أنا عملت بس مش متأكد إذا صح. هو هيدا الهدف أستاذ. مين قال لك إنه أنا بدي أنا ريبونس؟ بعدها عم بعملها مين قال إنه أنا بدي réponse 100% juste? Mais le but, c'est d'essayer d'écrire quelque chose, de donner une réponse. Malgré la réponse est vraie ou faux, vous devrez commencer à travailler, d'essayer à expliquer la formation de la liaison. راح اخذ انا الريبونس لعلي رشيد. ببلش مع علي. وي علي. أول شيء l'atome est neutre, nombre de protons égale nombre d'électrons égale Z. وي. La configuration électronique de l'atome d'hydrogène est K1 et oxygène c'est K2L6. Électron valence de hydrogène c'est 1, électron valence de oxygène c'est 6. D'accord. والجروب تبع الهيدروجين c'est 1 والجروب هذيك 6. هذه الليزون كوفالنت عشان H مع جروب 6. داكور. فاذا اول نقطه علي عمل الكونفيغوراسيون من خلال الدوني. الهدف انه نوصل للالكترون دو فالونس. بما انه وصلنا للالكترون دو فالونس وصلنا للجروب، قبل ما بلش اكتب استاذ اكتب الريبونس بدنا نعرف ليزون كوفالنت او ليزون ايونيك. فاذا لانه عندي الاش وجروب 6، الاكسجين هو جروب 6، فاذا الليزون سيت اون ليزون كوفالنت. تري بيان يا علي. كونتينيي يلا. Chaque atome d'hydrogène possède la valence, فينا نقول هيك. وي. عشان في deux hydrogène. Très bien. Pour assurer son milieu, chaque atome d'hydrogène a besoin d'un autre électron pour devenir stable. Ça va. نحن عندنا H2 يعني فينا نحن نجمع اثنين H مع بعض بيعطونا ان دوبلي الكترونيك انه يعني يصيروا قصدك H2 وحده. قصدك هيك يا علي؟ نجمع الالكترون لهم مع بعضهم هيك بس بتصير قصدك ستابل. فينا نعمل هيك مثل ما رسمتها. طلع هون شو مبين منيح عندي يا استاذ. فوق مش مبين الباج؟ هيك انه لا هيك بينت انه بصير عندهم هن دول الكترون نجمع لهم الكترون مع بعض. طيب وبعدين؟ بعدين طالما الاكسجين هي اسمه 6 الكترون دو فالونس يعني هي بدها اثنين بيتشاركوا الاثنين وبتصير بيمشي حال ليزون كوفالنت. فينا نقول هيك. كيف يعني هيدي؟ طب هودي الدول كيف بدهم يتواصلوا؟ ما فهمت. ما هودي استاذ انت لما قلت لي بهيدي الطريقه الاش مع الاش، يعني هيدي صارت ساتوري وهيدي صارت ساتوري وهيدي صارت مولكيول.
ما عادش فيهم يعملوا ليزون مع حدا من برا. يعني رجعنا للأش 2 اللي كانت بالأول اللي حكينا عنها أول إكزامبل. اللي أنت فكرت إن فيه، لازم يكون شتري شكل أستاذ. اللي في جزء من اللي فكرت فيه صح، لازم يكون شتري. أنت اللي فكرت فيه صح بس ما عرفت تطبق. يعني عندك شيء من الايديه كيف انه حكيت شيء صح بس انه ما اعطيتني البون ريبونس. مي tu as essayé c'est très bien، كل شيء صح لحد الهيدروجين، بس كيف بدنا نكفي هلا؟ بدي اشوف بتول. بتول آه. وي استاذ، من الأول بعيد. وين بدك تعيدي؟ خلص الاش الأتوم والكونفيغوراسيون، وقلنا انه ليزون كوفالونت، متفقه معه لعلي انه ليزون كوفالونت. طيب كونتينيو. Chaque atome d'hydrogène a un électron de valence. Pour Oui. assurer son dualité, chaque atome d'hydrogène a besoin d'un autre électron pour devenir stable. D'accord. L'atome d'oxygène possède 6 électrons de valence. Pour Oui. assurer son octet, il a besoin de 2 électrons pour devenir stable. Jusqu'à maintenant, c'est très bien. انت كفيتي لعلي، برافو. كفي. هون خبصت شوي. خلصنا. سلاش طيب ليكو يا استاذ، كرمال آه. ما نقول خبصنا وكرمال ننتبه، علي وبتول et les autres. استاذ هي الموليكول شو اسمها؟ مش اسمها H2O؟ لما اقول H2O استاذ يعني هودي الموليكول، يعني هودي الاتوم بده يكونوا موصلين ببعضهم. يعني بدي لاقي ليزون للكل، مش بعمل ليزون بلقش وبترك الاو برا. فاذا طيب الاو كم الكترون بدها يا عيني؟ 2. 2H. وكم اش انا عندنا؟ 2. هيدي حد عاش وهيدي وعطي اش. كل واحدة. يعني كل اوكي عرفت فيني ايه اقول ايه كان D'accord. Oui, continue بتول. يعني chaque atome d'hydrogène met en برافو commun برافو. Chaque atome d'hydrogène, continue. met en commun un doublet électronique avec D'accord. l'atome d'oxygène. فبصير forme la molécule H2O Oui. par une liaison covalente simple. هل هيدا liaison covalente simple؟ لا لا دوبلي عشان في دوبلي. إلكترون. دوبل. هلا بدي اسمع بتول لو سمحتوا. بتول شو رايك بالموضوع؟ Une liaison covalente double يعني؟ انا عم بسالك لإلك ما تساليني انت، شو رايك دوب ولا سامبل؟ ها؟ simple. سامبل صح. C'est une liaison covalente simple. برافو. ليش؟ استاذ قبل ما اقول ليش سامبل، فهمنا يا علي بهيدي الكا كيف لازم نوصل الاتوم ببعضهم؟ بس أنا على فكرة قبل ما أبلش كنت رسمها هيك واحد الله مثل أنت رسمتها فوق بس تفضل. ما عرفتش. مهم سي كلير. لا مين لا؟ أنا مين انت؟ عرف عن نفسك. ديان. ديان. كلكم. طيب استاذ لحد الاكسبليكاسيون اللي قلناه، تفضل. مين تفضل كاتو؟ وأنا يا أستاذ كمان ما فهمته. اوكي استاذ تكرم عينكم بنعيدها. يلا انا قلت ما حدا يكتب شيء ها. انا قلت هيدي الموليكول هي H2O، يعني بقلب هيدي الموليكول عندي نوعين من الاتوم الاليمون، عندي H وعندنا O. فاذا يا استاذ بنكتب الكونفيغوراسيون الكترونيك لكل اتوم. هيدي الكونفيغوراسيون الكترونيك للH وهيدي الكونفيغوراسيون الكترونيك للO. K1 K2 L6. الالكترون دو فالونس سي 1، الالكترون دو فالونس سي 6. فاذا استاذ عندي الهيدروجين واتوم من الجروب 6، فاذا دغري بحط ici dans ma tête c'est une liaison covalente
بس منه ليزون ايوني. طيب هل هيدا ليزون كوفالنت سامبل دوبل او تريبل؟ اون فا فوار. كيف بعمل اكسبليكي يا استاذ؟ انا الموليكول اسمها H2O، يعني عندي 2 H، بدل ما اكتب مرتين الكونفيغوراسيون للH دغري بقول chaque atome d'hydrogène possède un électron de valence. Pour assurer son duet, chaque atome d'hydrogène a besoin d'un autre électron pour devenir stable. هيدي فيها مشكل شيء؟ لا. الباقي واضحة. هيدي ماشي حالها؟ لا لا مش حال. ايه. بعد عندي اوتر اتوم يلي هو الاكسجين، كمان بدي اعمل اكسبليكاسيون للاكسجين. بقول l'atome d'oxygène a 6 électrons de valence. Pour assurer son octet, il a besoin de 2 autres électrons pour devenir stable. قبل ما اروح يا استاذ واحكي عن pour cela بالاخر شو بده يصير، دائما شو قلت لكم انا؟ خلونا نرسم الموليكول لنشوف يا استاذ ونفهم شو عم بيصير عند الموليكول. هيدي الموليكول H2O طلعوا تحت، عندي O وعندي 2H، صح ولا لا؟ شو عملنا هون؟ on écrit le symbole de Lewis de chaque atome. هي الموليكول H2O، يعني عندي 2H ووحدة O. استاذ هي مثل البازل، انا بجيب تركيبة البازل بفرضهم قدامي، كيف بدي ركبهم ليعطوني صورة واحدة؟ اوكي. فاذا عندي 2H ووحدة O، هودي ثلاثتهم لازم يتوصلوا مع بعضهم ليعطوني انسول موليكول، مش باخذ 2H لحاله بترك الأو برا، او باخذ الأو مع وحدة H. هول ثلاثة استاذ بدي ركبهم مثل بازل. فكيف افضل شيء ركبهم؟ هيدي الأش بدها الكترون وهيدي الأو بدها 2. فاذا شو بعمل؟ عندي 2H، كل الكترون عند الكربون عند الاكسجين بنوصلها لوين؟ وليكو تاني هون. هيدي شفنا كل اش قربت يا استاذ من الاو على جهه الكترون. هيدا صار في عندي هون دوبلي الكترونيك. هيدا الدوبلي الكترونيك صاروا اون كومان قدوا انه يتشكل عندي ليزون بين كل اش و او. فاستاذ لما بدي اعرف اذا ليزون كوفالونت سامبل دوبل او تريب، ما بعد الليزون بالموليكول، باخذ كل 2 اتوم موصلين ببعضهم وبشوف كم ليزون عاملين بين بعض. هيدي اول الاو مع الاش اللي هون عاملين اون سيل ليزون، يعني ليزون كوفالونت سامبل. كمان هيدي الاو مع ثاني هيدروجين كمان اون سيل ليزون، فاذا ليزون كوفالونت سامبل. تتشكل عندي موليكول اسمها موليكول دو. فاذا شاك مش في دو انه ليزون سامبل فبكون دوبل. لا استاذ، اللي حدد التيب للليزون ما بيجمع عدد الليزون بالموليكول، باخذ 2 اتوم ليي انتر او وبشوف كم الكترون في عندهم اون كومون. اوكي. Vous pouvez commencer à écrire. واستاذ بس نسكر الزوم 5 minutes ماكسيموم نرجع بنفوت. اوكي؟ أستاذ بس شو كيف يعني الفرق بين دوبلي ليون دوبلي نون ليون؟ حاحكي عنها هيدي استاذ، بس لخلص هيدا الاكزامبل. فيكم تبلشوا كتابه استاذ. قلت لكم معكم بريك 5 minutes وبنرجع بنفوت. سافا؟ وي سامبل. هيدا الوقت بدي اخذ انا بس الابل استاذ، بس بدي اشوف مين عندي ناقص. في عندي باسل، آية موجودة، ما هيك؟ وي. بتول فتولي موجودة، تياما موجودة، حسين بلحس بعده موجود أو لا؟ حسين بلحس بطل موجود بعتقد. سافا؟ استاذ حسين بلحس عنده النت. لا موجود، حسين بلحس موجود، دياما موجودة، ديان موجودة، علي بعلبكي موجود، وعلي فردون، علي رشيد، علي سلمان، اوكي. فضل موجود، قاسم بيطار
Oui. كمان موجود. محمد بلحس موجود. كريم موجودة. Oui. لانا موجودة. محمد مديحلي موجود. هشام صالح موجود. وهلا سافا هلا كان عندها بروبليم دو كونكسيون. اذا بس انا عندي بالمبدا باسل منه موجود. يلا بس نسيت الستركتور لفوق، نكتبها فوق أو تحت بس تخلص. كون فو فولي فيكم تكتبوها تحت. فاذا استاذ داكور. 5 مينوت وبنرجع بنفوت على 9:25 مينوت، بس ما حدا يتاخر. 9:25 مينوت كلنا بنكون صرنا بالزوم. اوكي استاذ سؤال، بس نخلص هيدا الشابيتر كم شابيتر بيبقى لنا؟ بيبقى عندنا شابيتر واحد بس اكيد شابيتر تري جراند، يعني هو عباره عن 3 بارتي. بده كتير وقت استاذ، معنا بياخذ وقت منيح، واساسا بعد بكير نخلص هذا الشابيتر. اوكي